بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مالک اللہ، مجلس عزا اپݨے دربار اچ قبول فرما۔ بانیان مجالس دے نیک حاجات پورے فرما۔ مالک اللہ، اس خاندان دے جتنے مرحومین ایں جہان دنیا توں ٹر ڳئن، کروٹ کروٹ جنت فردوس جگہ عطا فرما۔ مالک اللہ، اپݨی عزت و عظمت دے واسطے جتنے عزادار مومن تشریف لائے ہن، جو نیک حاجات رکھدن، پورے فرما۔ مالک اللہ، جیڑھیاں اکھاں سکدیاں ہن حج و زواری واسطے، مالک اللہ، او جا ضرور ݙکھا جتھے 70 قدم دے فاصلے تے سر تے قرآن رکھ کے آہدی رہی ہے، نہ مار، میݙا ترے ݙینہاں دا تسا بھرا ہے۔ مالک اللہ، او جا ضرور ݙکھا۔ مالک اللہ، جیڑھیاں جھولیاں سکدیاں ہن اولاد نرینہ واسطے، اس بی بی the خالی جھولی دے واسطے ہی، جیڑھی وطن توں ٹری ہے تاں پتر 17 ݙینہاں دا ہی، کربلا پہنچی ہے تاں 6 مہینیاں دا ہی، ہکے ݙینہہ اچ ترے دفعہ کٹھا ہے، ماء ݙیہدی رہی ہے، جیندی رہی ہے۔ ماتمی عزادار بیٹے عطا فرما۔ پہلی اور آخری دعا ہے، ساݙے وارث حقیقی امام زمن دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا نام بلند آواز نال، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، یا رسول، نعرۂ حیدری، یا ول نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات پڑھو جی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین۔ سوہݨی صلوات۔ صاحب تاج والمعراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد، بلند صلوات۔ کر ݙے منادی اڄ شہر مدینے تے میرا ویر علمبردار، اڄ سودا سلف خرید گھنوں، کل ہوسن بند بند بازار۔ مرحبا، کیا بات، بڑی مقبول مجلس ہے۔ سبحان اللہ، نوکر حسین، ہزار دفعہ، بابا میں ہزار دفعہ آکھاں۔ سبحان اللہ۔ کر ݙے منادی اڄ شہر مدینے میرا ویر علمبردار، اڄ سودا سلف خرید گھنوں، کل ہوسن بند بند بازار۔ چاچا سائیں، علم آلے قدم نپن ہیں سائیں، کوئی پچھے بازار بند ہووݨ دی وجہ، جواب کیڑھا ݙیواں؟ اڄ سودا سلف خرید گھنوں، کل ہوسن بند بند بازار۔ مرحبا۔ ڳل کیڑھی کیتی اکبر دے تسے بابے؟ سیداں دا کوئی فرد بشر نہ ٻاہر آوے، چوگردوں ہوسن پہرے۔ کیوں جو نال حسین مسافر دے تھئی ٻیٹھی اے بھیݨ۔ بھیݨ تیار۔ مرحبا۔ سبحان اللہ، کیا مقبول مجلس۔ جی نوکر، ہزار دفعہ آکھاں سئیں۔ مرحبا۔ صیادا دا کوئی فرد بشر نہ ٻاہر آوے، چوگردوں ہوسن پہرے، کیوں جو نال حسین مسافر دے تھئی ٻیٹھی اے بھیݨ۔ بھیݨ تیار ہے۔ مرحبا، سبحان اللہ۔ اجازت ہووے تاں ہک ہور ویݨ پڑھاں۔ بیمار نہیں علماء آہدن، تے حسین دی دھی ݙکھیا اے، اوں ویلے تھی بیمار ڳئی اے، جݙاں نکھڑن بھیݨ، بھیݨ بھرا۔ سبحان اللہ۔ چاچا سئیں، بھرا نال ہک ڳل کیتی ہے بھیݨ۔ مرحبا۔ بی بی آہدی اے تیݙی چڑھی ہوئی جنڄ توں لہندی آں، مینوں اکبر آپ لہائے، تیݙے ٹرݨ دے بعد میں مر ویساں، میں جیندی نوں کفن، کفن پوا۔ سبحان اللہ۔ مرحبا۔ خوش قسمت ہن او اکھیں جیڑھیاں مظلوم دے غم وچ روندیاں۔ رووݨ دا پتہ صلہ قبر اچ لڳسی، جݙاں بغیر سر دے لاش آ کے آکھسی، آرام نال پچھو۔ مرحبا، مرحبا۔ آرام نال پچھو، میݙی بھیݨ دے برقعے نوں روندا رہیا ہے۔ صدقے، صدقے۔ حسین او غریب ہے، جئیں نانے دا ادھار نہیں رکھیا۔ چاچا ملازم حسین، میں کتاب اچ پڑھیا، ہک مستور دا جوان ٻچڑا ذی الحج دے مہینے اچ ٹریا ہے۔ 29 ذی الحج تائیں پتر دی قبر تے ویندی رہی ہے۔ جݙاں محرم دا چن چڑھݨ لڳا ہے، قبر تے آئی ہے، ہتھ ٻدھے نیس۔ رو کے آہدی ہے، گو میری ضعیفی دا سہارا ہاویں۔ میں قبر تے آندی رہی ہاں، ہݨ او چن پیا چڑھدا ہے، جیڑھے چن اچ علی دیاں دھیاں لٹیاں۔ صدقے، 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 صدقے۔ ہݨ جے تک حسین دی قل خوانی نہ ہوسی، میں تیݙی قبر تے نہ آساں۔ اللہ گواہ ہے، کتاب اچ لکھیا ہویا، 12 ذی الحج نوں قل خوانی دی مجلس سݨیس۔ آخر ماں آئی، ماں دی ممتا مجبور کیتا ہے۔ قبرستان اچ آئی ہے، ݙٹھا سے کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی آہدے پتر دی قبر تے رو کے آہدی ٻیٹھی ہے، میݙا اللہ، شالا جوان کہیں دے نہ مرن۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اس ویلے ضعیفہ سامݨے آ کھڑی ہے، ہتھ ٻدھے نیس۔ ݙیکھ کے آہدی ہے، بی بی، تیرا ہی کوئی جوان ٹریا ہوسی، مگر قبر سنڄاݨ، تیݙے پتر دی قبر نہیں، میݙے پتر دی قبر ہے۔ اس ویلے ہولے ہولے ویݨ آیا، سنڄاݨ، میں حسین دی ماں۔ مرحبا، مرحبا، مقبول مجلس ہے۔ سنڄاݨ، میں حسین دی ماں، میں تیݙے پتر دی قبر تے رونی ودی آں۔ مستور آہدی ہے، بی بی، کیوں بے موسم ادھار ودی چڑھینی ہے؟ بی بی آہدی ہے، توں ݙس، توں ݙاڈھی کتھاں روندی رہی ہے؟ مستور رو کے آہدی ہے، میں امام بارگاہ تیریاں دھیاں دیاں چادراں نوں رنی آں، میں اکبر دی برچھی نوں رنی آں، میں قاسم دے سہریاں نوں رنی آں۔ جی نوکراں، جی نوکراں۔ میں اصغر دے تیر کوں رنی آں۔ بی بی ویݨ کر کے آہدی ہے، توں میریاں نوں روندی رہی، میں تیریاں نوں روندی رہی آں۔ بی بی آہدی ہے، میں کوئی ادھار رکھدی آں، میݙا غریب مار۔ مرحبا، جی نوکراں، جی نوکراں، لکھ دفعہ۔ بی بی آہدی ہے، توں میریاں نوں روندی رہی ہے، میں تیریاں نوں روندی رہی ہاں۔ ایہا تاں وجہ ہے، بے موسمی ضعیف اولاد اگر ݙیکھݨی ہے، تاں کربلا اچ حسین دی بے موسمی ضعیف اولاد ہے۔ 7 سالاں دی ٻڈھڑی دھی ہے، جݙاں موہری محمل اچ سوار ہئی۔ سید آہدے غازی محمل ٹور، غازی آہدے جیندا ناں نیوں لکھایا، موہری محمل اچ ٻیٹھی ہے۔ سید آہدے لہا، غازی آہدے سوار بتول ہووے، لہاوݨ آلا محمد ہووے۔ جی نوکراں، جی نوکراں، لکھ دفعہ، ہزار دفعہ۔ سوار بتول ہووے، لہاوݨ آلا محمد ہووے۔ ونڄ اکبر نوں آکھ او لہاوے۔ اکبر سامݨے آ کھڑا ہے، بھیݨ ݙٹھا ہے، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، توں نہ رو، ہتھ ودھا میں لہندی ہاں۔ جݙاں محمل توں لتھی ہے، آہدی ہے، اماں آسا گھن آ، میݙی کمر بھڄ ڳئی ہے۔ آہدی اکبر ٹریا ویندا ہے، میں مر ویساں، میݙا غریب بھرا۔ مرحبا۔ سبحان اللہ۔ مولا کائنات تہاݙا ٹرایا قبول فرماوے۔ سدا زندہ و سلامت رہو۔ عرشاں دے بخت ہوون۔ بڑی مقبول مجلس۔ ہک حصہ عبادت دا مکمل ہو ڳیا۔ اجازت ہووے، ݙوجھے حصے نوں مکمل کرݨ دی خاطر میں تھوڑا جیہا ذکر فضائل جناب نوں سݨاواں۔ صلوات بلند آواز نال پڑھو، تھوڑی آواز ݙیویں باؤ۔ جی، بسم اللہ، نوکر۔ صلوات بلند آواز نال پڑھو۔ بڑا کریم گھرانہ ہے سیداں دا، بڑے لجپال ہن سید۔ آوݨ آلے دی نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ اے نہیں ݙیہدے کوٹھیاں کتنیاں ہن، کاراں کتنیاں ہن، اے ݙیہدن آیا جو ہے، آیا کیڑھی نیت نال ہے۔ سبحان اللہ۔ رنگ دا کالا ہووے، زبان چچری ہووے، تھتھلی ہووے، نیت پسند آ ونڄے، دن رات the control چا ݙیندن۔ بسم اللہ، سبحان اللہ۔ حیدری۔ بسم اللہ۔ حبش دا وسدا ہے، رنگ دا کالا ہے، حبشی ہے نا۔ تے سارے لوگ کٹھے، انہاں آکھیا، یا رسول اللہ، بلال اذان نہ ݙیوے۔ سبحان اللہ۔ سرکار فرمایا، بلال اذان نہ ݙیوے، کون ݙیوے؟ انہاں آکھیا، سائیں، ساݙے کول بڑے خوبصورت جوان ہن، آواز بڑی سریلی ہے، اذان او ݙیسن۔ سرکار فرمایا، آیا بلال میرے بوہے تے، میں کیویں آکھاں جو بلال توں اذان نہ آکھ؟ ونڄو آپ روک چھوڑو۔ بس ٹر پئے، چار بندے جناب بلال دے کول آ کھڑے۔ بلال، ساݙا سلام۔ زمین آلے پاسے ݙٹھس، کیویں آئے ہو؟ انہاں آکھیا، بادشاہ کول ڳئے ہیں، التجا اپیل کیتی ہے۔ کیڑھی؟ جو بلال توں اذان نہ ݙے۔ جݙاں آکھن نا اذان نہ ݙے، مسکرا کے آہدے تے کون ݙیسی؟ سبحان اللہ، زندگی دراز۔ انہاں آکھیا، ساݙے کول جوان ہن، بڑے خوبصورت ہن، سریلی آواز ہے۔ جناب بلال ݙیکھ کے آہدے تے وت حسنین دے نانے آکھے جو بلال اذان نہ ݙیسی۔ انہاں کوئی روکا ہے؟ اے آہدن اساں تاں آکھے روکو، او آہدن آپ ونڄ روکو۔ جݙاں انہاں ڳل کیتی نا تے جناب بلال آہدے، اس تاں نہیں روکیا نا مینوں؟ نہیں، ان سانوں بھیجیس۔ جناب بلال آہدے، مک ڳئی، نہ ݙیساں اذان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتھاؤں اٹھا ہے، نیت جو صاف ہئی، دہلیز سیدہ تے آئے، چوکھٹ تے بوسہ ݙتس، ݙیکھ کے آہدے رنگ کالا بݨایا تاں اللہ بݨائے، زبان تھتھلی چچری بݨائی ہے تاں مالک بݨائی ہے۔ تیݙے بابے دا کلمہ پڑھیم، اذان نہیں ݙیوݨ ݙیندے۔ اے رنے اندروں بتول آکھے، ونڄ چاچا، جے تک توں اذان نہ ݙیسیں، ابھرسی نہیں۔ ہا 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 ہا، زندگی دراز ہو۔ حیدری۔ بسم اللہ، سبحان اللہ۔ آݨ کے سم پیا۔ انج ستا۔ تے جیڑھے سمݨ آلے ہن، جیڑھے اٹھ دا ناشتہ کریندے ہن سائیں۔ بسم اللہ، زندگی دراز ہو۔ او جو اٹھے، تے ٹائم تاں او ہائی ناشتے آلا۔ بھئی اذاناں آوݨ آلی ہن۔ تے ݙٹھا نے تاں ہر شے جام ہے۔ ستارے اتھائیں کھڑن، سیارے رکے ہوئن۔ وت سم پئن، بھئی ہو سڳدا ہے جلدی اٹھی کھڑے میں۔ وت سم سم کے وت اٹھے، انہاں آکھیا ہݨ؟ وت ہک ٻئے دے پاسے ݙٹھن، اس آکھیا ہر شے اونویں کھڑی ہے۔ رسول دے کول آ کھڑے، ہیں سائیں، قیامت آ ڳئی ہے۔ بادشاہ مسکرا کے آہدن، میݙا 12واں آیا جو قیامت آ ڳئی۔ زندگی دراز ہووے۔ 12واں آسی تاں قیامت آسی۔ انہاں آکھیا سائیں، ہر شے کھڑ ڳئی ہے۔ مسکرا کے آہدن، بلال کولوں پچھو۔ زندگی دراز ہووے۔ وت سامݨے آ کھڑے، آہدن منت کرینے ہیں، اذان ݙے۔ اس ویلے اٹھے، ݙیکھ کے آہدن نیت ہووے تاں سید رنگ لیندن۔ بسم اللہ، زندگی دراز ہووے۔ صلوات بلند آواز نال پڑھو۔ بالکل نواں جیہا قصیدہ، اتھاؤں ابتدا ہے۔ ہک شعر پڑھنے ہیں تے انشاءاللہ وت تساں دعا کریسو۔ جناب عمران دی شان دا قصیدہ۔ وت پراݨا تے وت پراݨا تے ذاکر ہی آ ڳئے۔ بسم اللہ۔ صلوات بلند آواز نال پڑھو۔ بسم اللہ۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات۔ میں بالکل صحیح جناب، بالکل پوری مجلس جناب چاچے دے حکم تے۔ ہاں، بسم اللہ، صلوات بلند آواز نال پڑھو۔ آؤ، بسم اللہ، ہک ہور صلوات پڑھو سیداں دی ذات تے۔ آؤ، بسم اللہ، بسم اللہ۔ اجازت ہے سائیں، قصیدہ مولا عمران دی شان دا۔ ہک صلوات پڑھو تے میں جناب نوں قصیدہ سݨاواں۔ میݙے اڄ دے پاک قصیدے دا عنوان علی دا بابا ہے، ہر ہک مومن دی بخشش دا سامان علی دا بابا ہے۔ میݙے اڄ دے پاک قصیدے دا عنوان علی دا بابا ہے، ہر ہک مومن دی بخشش دا سامان علی دا بابا ہے۔ جے سچ پچھدا ہے تاں کل دا کل ایمان علی دا بابا ہے۔ جیکوں 14 پڑھدن خوش ہو کے قرآن علی دا بابا ہے۔ جے سچ پچھدا تاں کل دا کل ایمان علی دا بابا ہے۔ جیکوں 14 پڑھدن خوش ہو کے قرآن علی دا بابا ہے۔ محبوب کبریا دے سب غم ٹلے رہ ڳئے، جھولی دے وچ خدا دی رحمت پلے رہ ڳئے، رحمت پلے رہ رحمت۔ رحمت پلے رہ ڳئے۔ پڑھ کے درود سیدیں جھولا جھلیندا رہ ڳئے۔ نعت علی دی چن کوں لوری سݨیندا رہ ڳئے۔ لوری سݨیندا رہ ڳئے۔ سبحان اللہ۔ ساؤنڈ صحیح کر۔ بسم اللہ، شعر پڑھنا چاہنا، ݙسݨا چاہنا، جناب عمران کتنی عظمت دا مالک ہے، کتنی شان دا مالک ہے۔ سر چا کے شعر سݨنا ہے، کیویں بھائی؟ کجھ سوچ تاں سہی، کیوں کعبے دے نگران دی عظمت بھل ڳیا ہے؟ قرآن کوں رکھ کے سینے وچ قرآن دی عظمت بھل ڳیا ہے۔ آہا۔ حیدری۔ ہاں بھائی، کیویں؟ مکمل شعر جیویں، کیویں بھائی؟ کجھ سوچ تاں سہی، کیوں کعبے دے نگران دی عظمت بھل ڳیا ہے؟ قرآن کوں رکھ کے سینے وچ قرآن دی عظمت بھل ڳیا ہے۔ جیندا خالق شان ودھایا ہے، ذیشان دی عظمت بھل ڳیا ہے۔ تینوں یاد حلیمہ اڄ توڑیں عمران دی عظمت بھل ڳیا ہے۔ سبحان اللہ، کیا بات ہے، سبحان اللہ۔ مکمل شعر جناب دے نذر کرنا چاہنا، کیویں بھائی؟ کجھ سوچ تاں سہی، کیوں کعبے دے نگران دی عظمت بھل ڳیا ہے؟ قرآن کوں رکھ کے سینے وچ قرآن دی عظمت بھل ڳیا ہے۔ جیندا خالق شان ودھایا ہے، ذیشان دی عظمت بھل ڳیا ہے۔ تینوں یاد حلیمہ اڄ توڑیں عمران دی عظمت بھل ڳیا ہے۔ نت مصطفیٰ سخی دے بستر وٹیندا رہ ڳئے، گھر وچ سما نبی کوں پہرے اݙیندا رہ ڳئے، پہرے اݙیندا رہ ڳئے۔ بدنظمیاں توں ہک ہر پل بچیندا رہ ڳئے۔ بے سایہ مصطفیٰ تے سایہ کریندا رہ ڳئے۔ سایہ کریندا رہ ڳئے۔ سبحان اللہ۔ صلوات بلند آواز نال پڑھو۔ چاچے دا حکم پورا کریے۔ بھاؤ ہوراں بار بار گھڑی ݙیہدے ٻیٹھن۔ تے میں دو قصیدے پراݨے ضرور پڑھساں۔ صلوات بلند آواز نال پڑھو۔ باؤ انہاں تے مڑ لڳݨ ہی کوئی نہیں ݙیوݨا، قصیدے پراݨے نہ۔ صلوات بلند آواز نال پڑھو۔ آ میرے مولا دے در تے، میرے مولا دے در تے، میرے مولا، سبحان اللہ، جیڑھے مصلیاں تے ٻہہ کے لکھدے ہن۔ میرے مولا دے در تے، میرے مولا دے در تے۔ اتھوں ملدا کیا ہے؟ کیا ملدا سائیں؟ میرے مولا دے در تے، میرے مولا دے در تے۔ سر چوکھٹ تے دھر کے، سر چوکھٹ تے دھر کے، جھولی گھن ونڄ توں بھر کے، جھولی گھن ونڄ توں بھر کے۔ او ڳل سݨ کملیا بھایا، ایویں عمراں گوایا۔ علی علی، حق علی علی، علی علی، مولا علی علی۔ بسم اللہ، زندگی دراز ہووے۔ کوئی توضیح نہیں، کوئی تشریح نہیں، شعر سݨاوݨا چاہنا، سر چا کے شعر سݨنا۔ کیویں بھائی؟ پڑھ شاہ دا قصیدہ، ولیاں دے ولی دا۔ سر چاوݨا۔ شاہ دا قصیدہ، ولیاں دے ولی دا۔ میرے مولا علی دا، میرے مولا علی دا۔ جنہیں نعرہ نہیں لایا، اونے کجھ نہیں کمایا۔ علی علی، حق علی علی، علی علی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ہک او جنگ اسلام وچ آئی ہے جیندے اتے چلیہا لڳا ہے، 40 ݙینہہ لڳا ہے۔ ݙسݨا چاہنا، لنگر تے کون آہی تے جنگ فتح کئیں کیتی؟ معتبر صحابیاں کول پچھا ݙینا۔ سر چا کے شعر سݨنا ہے، کیویں بھائی؟ قمبر توں وی پچھلا، ابوذر توں وی پچھلا، قمبر توں وی پچھلا، ابوذر توں وی پچھلا۔ چلے در توں وی پچھ لے، چلے در توں وی پچھ لے۔ جنہیں راشن مکایا، کنہیں خیبر اݙایا۔ علی علی، حق علی علی۔ علی علی، مولا علی علی۔ صلوات بلند آواز نال پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات۔ ہاں، ہکو شعر پڑھ کے طالب دعا۔ بسم اللہ۔ یا علی جوڑی جیوی، مومن وسدے رہن۔ بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار راہندے، راہندے ہن۔ چاچا ملازم حسین، تیری فرمائش۔ صدقے۔ ہاں۔ جنہاں دے در اتے ملکوت درزی بݨ کے آندے۔ ہاں، کݙاں تاں وسدے آئن۔ مرحبا، مرحبا، نوکر سے۔ صدقے، صدقے تہاݙے جوڑاوݨ دا۔ جݙاں وسدے آئن، جبریل درزی بݨ کے آندا ہئی۔ جݙاں اجڑن، بھرا دا کفن کوئی نہ ہئی، بھیݨ دی چادر کوئی نہ ہئی، جیڑھی آہدی ہئی حسین کئی شام پئی سݨیندی ہے۔ مرحبا، جی نوکراں، جی نوکراں، جی نوکراں۔ بی بی آہدی ہئی، میں کلھی نہیں، میرے نال بھرڄائیاں ہن، میرے نال اکبر دی ماں ہے، میرے نال اصغر دی ماں ہے۔ سبحان اللہ، بڑی مقبول مجلس۔ جی نوکراں چاچا۔ کݙاں تاں وسدے آئے، جݙاں وسدی ہئی، وت وسدی ناہی۔ جݙاں اڄڑی اے، بھرا گرم رہے تے بھیݨ شام ٹر ڳئی۔ مرحبا، مرحبا۔ میں اوں سید دی مجلس پڑھدا، جیکوں رعیت مریندی رہی ہے، تے جیکوں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بھیݨ چڑھیندی۔ صدقے، صدقے، مرحبا، جی نوکر، ہائے، جوانی نصیب ہووے۔ جی چاچا، ایݙا غریب تاں ناہی حسین۔ ہائے حسین، مرحبا۔ میں اوں امیر دی مجلس پڑھدا، جیکوں رعیت مریندی رہی ہے، تے جیکوں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بھیݨ چڑھیندی۔ ایݙا غریب ہویا ہے۔ جی چاچا، ہزار دفعہ، میں لکھ دفعہ، بڑی مقبول۔ جی میں ہزار، میں کروڑ دفعہ پڑھ۔ جی جوانی نصیب ہو۔ میں اوں غریب دی مجلس پڑھدا، جیکوں رعیت مریندی رہی ہے، تے جیکوں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بھیݨ چڑھیندی۔ صدقے۔ جی نوکرا، جوڑیاں نصیب ہونی۔ صدقے۔ جی نوکرا۔ میں اوں امیر دی مجلس پڑھدا، جیکوں رعیت مریندی رہی ہے، تے جیکوں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بھیݨ چڑھیندی۔ ہائے حسین، صدقے۔ جی میں ہزار لکھ دفعہ۔ جی نوکر۔ میں اوں مظلوم دی مجلس پڑھدا، جیکوں رعیت مریندی رہی ہے، تے جیکوں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بھیݨ چڑھیندی۔ صدقے، اس توں وݙا درد ہے، سݨاواں چا۔ اٹھ پہر آوارہ بن دے وچ وہ، جیندی لاش لٹیندی رہی ہے، تے جیندی بھیݨ نماݨی ݙے کے چادر اسلام بچیندی۔ صدقے۔ جی نوکر۔ میں ہزار دفعہ۔ میں اوں سید دی مجلس پڑھدا، جیکوں رعیت مریندی رہی ہے، تے جیکوں پکڑ رکاباں گھوڑے تے ہائیو بھیݨ چڑھیندی۔ صدقے۔ اللہ گواہ ہے، جݙاں بھرا نوں ملݨ آئی ہے، شبیر آہدا 70 قدم دا فاصلہ ہے، اماں ہی آئی ہے، بابا ہی آیا ہے، نانا ہی آیا ہے، توں نیویں آئی؟ بی بی آہدی ہے، مجبور ہو ڳئی ہم۔ سید آہدا، کیڑھی مجبوری؟ بھرا دی لاش تے جھݨ پئی ہے۔ عباس دا قاتل میݙے خیمیاں وچ وہ ٻہوں دیر کھڑوتا رہیا، تے تیݙا گھن ڳیا ضامن پردیاں دا، میتھوں طنازہ نہ پچھدا۔ آہدا ہئی ہݨ غازی نوں سݙ مار، او ہݨ میں چادر لہاوݨی ہے۔